قوات الحقين حادنا نايز هزبي أبدا سنة قالسنا بحدنا هنا سلام عنان كبرات تخطاتلتي ساتلايت تلفزيون RPM Eritrean Public Media أمدب تمتنا إنا زلنا نلومون مساهم زلخو كموترو إسياس تولده كابزي كاب حبرات منقصات أمريكا كمزي أقدميتري وزلخو بنايلوم معنتي كور قاشاي دما دكتور تيدروس حاغوس كخوني بتحدو غن كأني دياقون حاونايو سلازي لوم معنتي أب مدب تمتنا كمتي وترو زبلو بوليتيكا وتحسطات راح زي كونه حد حبرتسبنا يتكم يزبلو موياوي نجارات حيزة قربون دس بلني نبعلي مهر تخططلتك مهرو سلازخونكم بس قطامي نلومي بعد مويا حيزلكم متزيد اللخو شمو خمس حبرون دكتور مخانو تري واللهم دكتور تيدروس حاغوس ناب ساتلايت تلفزيون RPM سبيشال دما ابزا مدب تمتنا تبل انكو عب سلام متخا انكو عدحان صنحكم إساس حوي بحافشاون كلكم تخطاتلتي نابزي أزيو أقداسي صبوق حبريتات زوهابلو مدب تمتنا كومونا مدب RPM أخبركم سلازا عدمكمني بتعمي زمسكن حراي كبرت يهابلنا نحناون دقيمنا بسم تخطاتلتنا لعل مسقانا علنا كبرات تخطاتلتي حونا دكتور تيدروس بتحدقون دياقون تيدروس حاغوس نلومي أبتيناتو مويا أتوكيرنا كن زراربنا نسخاتكم دما تكتاتلونا هنات زخونا رئيثوهم حتى تاتليكمون أبتنا كومنت بوتا نعيقون دكتور تيدروس كتحدقلنا خمتخولو أقدمهم كحبركم يفتو سناي مكتتال يقبر لكم من نابلكو فلما دكتور تيدروس فلما بزي مدبي متسي سلازلو كن محجون دحربايتو زي تفلطو بزحاتهم نبعلي أنون حدا خابخاتكم سلازخونكو دحر بايتا ناي دكتور تيدروس قدم كحبركم كاوتم لسنا نابتي زلنا حتى كنكيدينا دقيمه سناي مكتتال نابلكو دكتور تيدروس حاغوس غبريسوس اب رواندا اب بولي فام زتبهله كلينيك تسرح زلو حفشه وحاكمي وي جنرال دكتوريو دكتور تيدروس اب كلتشحن شومنتن امناي 12 خفلي ملققي فتنا ويدما ماتريكس بهال ماتريكوليشن ملو نتبي 4.0 دحر ممصو اب اوروتا سكول اوف ميديسن اند دنتال ميديسن اسمرا ناي حكمنا تمهرتي دحر مجمار كيزا زمو اب كلتشحن 16 عام تمهرت اب ايترا دحر موصو بسرنا بيلونا باثيوبيا ممخاد ابتي علم لخوي تفلطنا زلوو سينت بول هوسبيتال ميلينيوم ميديكال كوليج ويدما كلس باولوس هوسبيتال تبهله بيت تمهرتي بلعل نتبي ويدما ديستنكشن نحكمنا تمهرتو زازيمو معرة نحكمنا تمهرتو دمنا ناي مشت ويدما اكستنشن بروجرام نبلو ناي نجر ملكوت ويسنا ملكوت ويكا بقانق انجليزية ثيولوجي بهال تمهرتي اب هولي ترينيتي يونيفرسيتي نحمش عمل تماهيرو بلعل نتبي قداماي دغريون تقبلوا مالتيو بنجر ملكوت ويدما بثيولوجي دغري زلو دكتور تيدروس كمو حجي دياقوني مالتيو اب محبراو ميداتات كم بعد فيسبوك كمو يوتيوب اورثودوكساوي استنتنو ويدما اورثودوكس كونتمبليشن ابزبل شانل يغلغليو نحبرتسبو مس املاخ زلو مركب نخعبي مصحف قدساوي استمهرو بمهاب يعيلو أبقرب أوان دما دكتور تيدروس تيد هيلز تسمي بأونلاين عناو أقول قلو زهب بلاتفورم مسريتو يكايدالو لومي بزعبازز مرحوزلو ناي أونلاين عناو أقول قلو نهزبي تقاميو إلناس لازا حسبنا حتى تتدالينا نبزي مدبنا دكتور تيدروس حاغوس حزنا لكم ويعدمنا لكم متنا لنا دقاقيمة دكتور تيدروس وقعد حان مساخان نابلكو كبرات خطاتلت دما سناي مكتتالي وردكم كم زفلت ابز حلفه ورح سلسته ناي اوتيزم ورحي ينيرو ورح سلسته دي ورح 4 تزي تقاقي اي ثينك ورح 4 كون خيلي اي ثينك ورح 4 ايو نحفتنا نبيات حاغوس حفتو دكتور تيدروس يا بالتمساسالي ناي حبرتسبنا نقحات نمعباي ويدما افلطو كلهم نمغبار بزعبا اوتيزم زبل
مدب قريبا من بارا دما يفلطي بزغاطامي دكتور تيدروسون حواي زخون زلمو دقيمه بعد حمد سخانا بلكو نابت زلني حطتات خيدي من الباز استرف نغير الله تبلو تخونكا دكتور تيدروس عدل تبكا خلي كابتن نلعلي ابزحكا غاليس كايخا بتعمي مسكنكا سلتي انتروداكشن اخول مجلس اخا غيركا اساس ثانك يو حراي كبرتي هابلي مو نابتي كلمه نابتي اداليو زلخو حطتاتي مخادي انا ون بولكا يكون بتكال درجه ار بي ام بتي بصحكا زلخا درجه تمتخا وي دماتي اتشيفمنتس نبلو انقع دس بلكا خبلكا فقد لي نابلكو تا فلاميت حطي بزح حطتات هاي كلوناني كم فلما ملالي نايز مدب مسمخانو ابزي كفيتكايو زلخا ناي اونلاين حكمناوي ريديت اتهبو اغلغلوت انتاي وي كمي يمثل نزبل اصفح بالكا نتخاتلتي كتحبر غزي كتبكا مهنياتو تي امصينا زلون بزي كفيتكا زلخا ناي اونلاين حكمناوي ريديت نهزبخا اغلغلوت نبهاب سلازخونه ابزي اصفح بالكا نتخاتلتي كمي كم نمثل كتحبر لي دقيمه غني لي اساياس ጽቡቕ ሕቶ እዩ ጽቡቕ መበገስ ሕቶ እዩ ምክንያቱ ማሕበረሰብና ነዚ ናይ ኦንላይን ናይ ሕክምና ኣገልግሎት ጽቡቕ ዝኾነ መረዳእታ ክህልዎ ጥቕሙ ፈሊጡ እውን ኣብዚ ሕጂ ጀሚርናዮ ዘለና ቴድ ሄልዝ ዝብል ፕላትፎርም ጥራይ ዘይኮነ ብዙሕ ከምኡ ዝተፈላለዩ ቋንቋታት ኣብ ዓለም ሙሉእ ስለ ዘሎ ነዚ ኣገልግሎት እዚ ክጥቀመሉን ክረብሓሉን ክኽእል ምእንታን بزعبا زي مزراب أقداسيو تيد هيلث ناي أونلاين نحكمنا أقلقلوتيو تيلميديسن و تيلي هيلث تباهيلون تنوبرات أوعس نسوي مالتي بقوانكو إنجليش حدش نقدر ما يكونن تيلميديسن و تيلي هيلث ننوح وان عسرتات عمتات العلمية عمتون زقابر تجمامرو سو بحتر زبالتي بقاقص أخرى خلنا كاب شحن شعات مئتين عامة مرت أبت مجمرة كبابي بتليغراف ناي حكمنا وحبريتها مدلوات كابز جمروا له تحيزو ندا معبل زمت أكايدا يو بزي حجزر له قرصقن أب شحن شعات مئتين سوسان شعاتن عامة مرت أب نبراسكا سايكياتريك انستيتوت زبهال بخمزي داتي زنبرم شو تكنولوجي بقطتا حكمنا واغلغلوت نمهاب استجمر لي مس ممصا تكنولوجي معباله مس انترنت نغرات سب كابوتا نابوتا بزي شجر بحسر واغا كراخه مس جمره دما اتناي طعناو مخري لكع كمتا بكال ديبارتمنتس وي دما اغلغلوتات نتقاملو ابطعنانا ونا قداس نغر سلازخونه كتقاملو جميرو مالت نزز خيد زنبره ناي اونلاين اغلغلوت ناي طعناو اغلغلوت ازيو زقلاطفه وي دما اكسلريت زغبره دما اب غزي كوفيد كل سب تشقريرو فريحو اب غغزو تعاصيو ايكونندو نابتي بزحات ناي كوفيد حمومات زلو هوسبيتال كخيرسي كاب غزو كخوت اب زيكللو زنبره غزي دما سب زغونه طعناو صقم زغاطمو اتزنبرو ماراتي بتليفون دويلو وي بفيديو طعناوي وي حكمناو اغلغلوت مركابي نيرو مالت سلازي ازيو سفيحو اتناي اونلاين اغلغلوت ابزناي غزي كوفيد زرغح زرخبلو اي مالت دحريون كزحلاي ترعين ماليسيو سفح زلو ابز ساعات زخامو كابتي بأونلاين حكمنا أغلغلوت وي بزاروات راي زي كونه كابو حليفو بأونلاين سيرجر وين تجمير له مطبحت مالتيو حدا كي حكيم اب امريكا خوينو اب برازيل زلو وين حدا اب اوروبا زلو سب بتكنولوجي تطقيمو مطبحت قبرلو مالت بزعم زدن معباله وي تكنولوجي حقيسكا زغبر حكمناوي أغلغلوتي مالت سلازي حدش نجار يكون زنجمرو زلنا اتحدش نجارو نتايو سب ኤርትራውያን ድማ ፈቀዱ ተበቲና ስለዘለና በስደት ስለዘለና አብት ዘለና ሃገር ኮይና
بقانقانا خردانا زخيل بقانقانا خسمعنا زخيل شجرنا ترديو دما كما خرنا مفتحيتات أماراتيتات كهبنا زخيل نمركب زجبر تبغسو مخاني سلازي إزيو معريو دحار انتهي نزع عدل تقيمة نت محبر سبناون نايتي أونلاين هيلث ترايز يكونس بحفشوا بزعبات عنا زلوا منكو حتى عبت عنا زلوا تقداس النت متبع فترة لوزدل انتهيو إساس تعنا أقداس النتو هدي الكاتزي حاسب كالو كيردأك خيليو حجي بزعبات عنا انتهي كنبل نخيلي لا مس حاسبكو عبز مدبك ما تخلو خسي تعنا تزعبي هابتنا فتينا سلينا تعنا تزيب الكاس كله نجار تأوي زبل بزيت عنا هابتنا ترجمة بلو تعنا خا كسعت سئنو يا قداس النتو مسانكا يا قداس النتو زرداك كسعت سئنو قداس النتو بزح أيرداك كاني كاله كونتات عنا خا نخلو أب كبابي خازلو سبي زسلو محبرسبكا بقربا ندقخا نحواتكا نولدخا نخلو نقراك نسرحكا بتعمي بملأت يزسلو تنيت عنا خونتات كامالتي كاله أمرو آوت عناخا مس أكالاوت عناخا بتعمي الزامج داي مالتيو حادثة أكالاتو توعين دحر زي كوينو توعيك حسوا يكلني توعيك حسب تزيكي إلو خا أكالاتون توعيك خوني حجي زمجاجب نجار سلازو خونه إذا نجار أقدر سجبر نايت عنا نجار كالب زعوات عنا نتاك نبل نخل أبت عنا خا وفر مقبار وفر سي سب أب ستوك وفري جبر أب بيزنس وفري جبر أبت عنا خا وفر يدلي انتهي مالتي حجي جنزب أوت أيكون كل زوجة وفرنا جزء وفرنا حساب وفرنا أدهبو مقبار تزعبي كنت أبوي نقول تسي خان عم سبورت مسرح كون خل مجاي كون خل عم مجاك بخام عراك كون خل تشيك أب مقبار كون خل إزي تزعبي وفري نمنتاي مخنياتو أمود أتو بزوح نجاريو زترفك خاب بزوح شجر مالتي كاله تعنا هيابي تعنا هيابي كم كله هياب دما بحلاف النت كتحزول لك استوهابك هياب نحد أشلالي الكاسي كتكسرو إيخا مالتي سلازي بحلاف النت responsibly نتي استوهابنا تعنا كنت نقالو لنا قاليو تعنا ريفرس تقبرو تمسو سلازي كاليو خازي كاله نتعنا شلل مبال شعو زي تريو كبير صعبين كخدت الخيل هذا أنت معلت شلل تبلاك على معلت شلل تبلو سبورت أي تجبرين عم جاجوا خايت عرين بزو حيت دق سنسبو تشيك أب أي تجبرين إذا كور بشلل تنتني حدا معلتنا كلتا معلتنا سلست معنا هو إحنا عمت تدميرا أو عسرت عمت أو عسرت حموش عمت زي ريفرس زي كون زي من الصعبين مسألة كامل كاله طوعي سب زي حزوا زي نقولات ناسي أنا ون إنسبايرز قبل سمعتي طوعي سبسي كندي نجارات حسب شح نجاري حسب طوعي سب شح نجاري حسب ويزحلم تعنا أنا سبك تعنا أنا سبك حتى حلم ترى أزلات يتحلموا خاط طوعي مخانة حجي أقداس يتعنا مالي سلازم تعنا إنفست نقبر لنا بكل ملكيتات إمبار إذا تيد هيلز بالبروجرام أبغيسنا يزلنا دما أبزي عن كيلزي تراز صاوت زواسا زبركت نهزبنا دما مستسدتو مستزلو حلافنت مستزلو صور ناي بيتسب ناي بزح نجار أبتعنو نخي قداس ويدما نتعنو قوسيو أبكال نجارات نخدهب زقابرو دفئتات سلازبازح هاي بزعبات عنا خاخا تقدس بزعبات عنا خاخا إنفست قبر فوكس قبر عاد هبو
زبل دمسي كان سمويا خنكون أقداسي لحسب لذي عبزو قداي زيوتي تكونتريبيوت كنقبرو نخيلن الندلن مالتيو كم أونلاين سيرفيس أقلقلوت إتي أقلقلوت بأونلاين يمولو نمولو بأكل مرخاب كهلو خيل نعم رواندا نحرال لي سبسب بأكلهم كرخبو خيلي ويدما بكال هاجر هاليو بريفيرال ون كوهاب خيلي من البات قال تحكمت سلاجة حتوني كمي مالتي بأكل كي ترخب كاسي كمي مالتي تحكمنا قلب لخامو أنا بأكل يترخبني خا جن بأكل كي ترخب كا نتي كنت عنا بزقبع تسمعمو بزقبع سمع كادما اتي حمام انتاي كخون خيل زبل نحنا انتاي نقولو سيمتمز 900 نايتي وي 800 نايتي حمام كنفلت قلبو نخيليو دحريو فيزيكال اكزام الو انفستيجيشن الو دحر نابتي اتحمام انتاي مخانو نبصح مالتي هجي بمسمع تخونتات بمرأي إنا نتي عنا وخونتات تستين قبرو جن عبز ترايست حاضر يكونن دحر من الوقت انت أصلا نخون تعينت أقلقلوت كم نهب إزيوتي ستايو نيشت اللي نابتا من الوقت كالي حتو جيرنا ونكنبرها روح نخلنا جن بلج آتاتو انتايو زبل كا نيشت اللي كتنكف دالي إذن أونلاين حكمنا أقلقلوت انتايو تبلجو نمنتاي سابسي عبطوغو كلينيك نكالووس وي هوسبيتال نكالوو نمنتاي ناب أونلاين أقلقلوت زخيد علو بأكال دو مخاري حيشن زبل هو كنبل نخلينا تخكلو ناب حكمنا مخاري حيش بد حدوغن كا كله جزي خاي كونن كنبل نينا مالت ناب أونلاين مخاري زحشرلو جزي خالو حجي أماراتيتات وهابكامو اتماراتيتات مهلاو خم صبو صقا تقبيلكا اتباكال مخاد ابزدليلو برغصنا باكال مخاد بأونلاين ابزدليو دما بأونلاين اغلغلوت مركاب يكالي مالتي انتاي زقطبلكا غزي يقطبلكا زني أونلاين اغلغلوت بلچاتاتو مالتيو ገንዘብ ቁጥበልካ ናይ ትራንስፖርት ኣብኡ ከይድካ ተጥፍኦ ግዜ ትፅበዮ ሰዓት ንክትከይድ ሰዓት ንክትምለስ ካልእ ከዓ ስሉጥ ኣገልግሎት እዩ ኦንላይን ምዝግብ ኢልካስ ብኡ ንብኡ ኣገልግሎት ክትረክብ ትኽእል ኢኻ ክብል ፈቱ ኢሳያስ ምናልባት ንውሕ ዝበለ ተዛሪበ ከሆነ ገለ ኣብ ምብርህራህ ንምግባር እዩ ገለ ተወሳኺ ምስኡ ዝኸይድ ሕቶ እንድሕር ሃልዩን ክተስዕበለይ ትኽእል ኢኻ ከም ነቶም ሰባት صبو بطعم صبو دكتور تيدروس صبو غيركا جالس كالنا لها كمت غدي مزبلكو انا مهاري زلخو خازي كلنا مهارنا زلنا تبلج اتاتو خمت زبلكايو درون انا ابزي هاجر امريكا نتقبلوا سلازخونه كم ابزي غزا خنكا نحد اتسرح وين كان موني ناي دكتور ابوينتمنت نخدغبر زوهابكا ناي فيكيشن معلطه تودق تخل سلازي تي أسرح كلها تي ساعات ناي سرح دم حدث لزخون مستمناي حكايم كي تعمل كاس لزخل أونلاين تشيك تقبر مالتي مسوم تزرارب كم تقبرن له رسني كله أو خنكا بقى تعكن ده حرين بار كم زنيلهم prescription ون order قبل كذا حجي حريه كابتي مشو زقبرو نعي ونز تقبله مسمخانو ناي بحكي دس زبليو من البات أبتحجي زقبر أقلقلوت نعمنت حجي تيد هيلز أقلقلوت كم تحب أخوينو نعمنت أبتزل خايو أب رواندا سبات أبتختم خازلو بأكل متيم كم زبل كايو كرأيو خمر مروخ إليامه حدا إذا سخات هو نتعناو أقلقلوت وكسع كندئتي سبحات وزخيد مالتي أب أفريقيا راح تحصل دي ولا ناو أمريكا ناو أوروبا قصون زخيدين زخات برها لنا مثلا خاطرتناو نزي سميعهم ابزاد اليوم اوان نابخا متان فوكسو كلا اي نجر نسخه جنرال دكتور خاص الذي نتخططلتنا جنرال دكتور انت يزقبر انت عينت حمامات ك امو فواس كحجز خل وي بريسكرايب ام مقبر كحجز خل نزبلون نتخططلتنا نشتي بزعباتنا ناتكا ام دي ميديكال دكتور مسموخانكا قرب حبريتا تخطبو بدعم صبو حجي
اتنهبو أغلقلوت بأونلاين سلازخونة إنترنت أبزلو هاجر أبزخونة هاجر زلو سب أغلقلوت كنهبينا مالتيو بقانقو تقرنيا نزارب بقانقو أمحارنيا نزارب بقانقو إنجليش نزاربون أغلقلوت كنهبينا تكاندي تارجت جيرنا نغلقلو كن أتي محبرة سابنا يو سلازي دروون كاب استفلاليو عالم كفالنا عالم كاب أمريكا كاب أوروبا كاب السعودية كاب أفريقيا استفلاليو هاجرات نستفلاليو سوات أغلقلوت نهبار لنا هنا سلازي تمالسي كاب كل عالم زلو سب أغلقلوت يركم مالتو دحر حفشاوي حكيم انت عينت أغلقلوت يزهب تسكوب ناتو تناتو أغلقلوت سنتا يزبد لما أغلق هاجرات كم فاميلي دكتور إلومون صوعوا حجي حفشاوي حكيمات حفشاوي زي تنكفو عودي لن أو كل عودي إنا نمهار نقول عودتات نتنكفو إنا قال سبيشاليتي زدلو ويدما زرزراونا عبنت مطبحة زدلو سب مطبحة خم زدلو كنفلت كم زدلو خنوسن نخلينا مطبحة خم زدلو مش وصلنا قن نمانينا نركبو نت مطبحة تزقبر سبيشاليست وي سيرجن مالتي نعبنت ناي مس مهاتن زتحاز قداي زلو ندحر كوينو خا كومو ات قداي مامينا بعلنا خنحجزو نخل بزح قداي له بزعبا زي قداي زي اب معاس ريفر تقبر معاس نابكال سبيشاليست تخيلون إذا الرئيسو زخ على حد خابتي أبت جزء سلطنا إكسرسايز نجبره وي باوندرينا نفلت قالوا من قد يحجي كمزن دحر كوينو ناب سبيشاليست تخيل كمزن دحر كوينو خا بعلنا نحكمه بزبلي مالت حجي بخمزينا نحزو من الوقت أبت زرزر ندحر عاتين هتي ناب مور ناب مويا وزرزر كي دمو نتسابون زي كده لا ردو أهولي بكا حفشاو دكتور يشمون كم زحبرو سلازي أو كل عينت عناوي تسقمات رئيكم بريسكرايب كتقبرو ومدهانت كتأززو تخلو كابو حالي فتريبو خانا بسبيشاليست خير نزلو ودما ريفر جيركم ناب سبيشاليست كسدو تخلو بتعمل تبقى من البات هذه أحجي كلير كتكون كحتى اللي زلوه دكتور تيدروس أبزينا تيد هيلز كيف كذا اللي هنا أونلاين دكتور تيدروس راح دخل لها ولاس كالوت حكايمون مساها حبيرهم مسرحوا وي نيرسز وي نيرس براكتيشنرات اللي أنا كالون ويونت أثنياتات هون خلوا مالتيو اللي خادمة نزي زمسل مهنته نعمل تابع عدسي أتورنيس الكان حدا طبقات الكاس أتورنيس جروب أوفيسي خفتمو بزحت أتورنيس أو يتقالوا لي أمه من البات نزي أقرب مقلت أخذ من الدليل بتعمل صبو حجي اتي نهبو زلنا أغلقلوت بنوس جميرو ندا سفحة كخيد استمدب عينت ستراكتشر يزلو ويدما رأي يزلو كمي مالتيو بينك خونكا وي حدا سب كونكا اتختد معو تخيل كيدات بمنصر سبيشاليتي ترايزي كونا بمنصر بزحي طلب أغلقلوت بمنصر متشؤنت ناي أغلقلوت أيطعمني مالي حجي اتي بلاتفورم نبزوحات حخايم ترايزي كونس نبزوحات تكالات حكمناون بزسات في منقديو اندا تقرصن اندا تمعرارين كخيد حجي ابزي انتينا بمسرتو انتي عينت أغلقلوت تيد هيلز زهبون قربت لي زرزراوي حبريتا خبا قداس خوينو تسمعني نمنتاي كابو تبقيسنا إنا بخمينا مسكالوت حخايم نواسع بخمينا مسكالوت حخايم نسرح زيادة كبر حالنا زخيل حجي انتهينا نيرنا عن تبوي أونلاين حكمنا خبهال كله سامس دكتور قصراي حز ناي فرق ساعات ديو ناي 10 دقيقة ناي 1 ساعات ركب جيرو كنتات حكمنو طعنو قليسو الحكيم سمعو دحار كابتي زبلو سمعو دما إذا مدهاني تالكا وين عبد سبيشاليست خيد ناب تخيد
ምባል እዚ ሓደ ኣካል ናይቲ ኣገልግሎት እምበር እዚ ጥራይ ኣይኮነን ካልእ ንህቦ ኣገልግሎት እንታይ እዩ ዘሎ ንኣብነት ሲምፕል መርመራ ወረቐት መጻካ ሞ ቋንቋ ዘይትርድኦ ክኸውን ይኽእል ወይ ድማ እንታይ ከም ዝብል ዘሎ ከምዚ ሰንስ ክትህቦ ወይ ድማ ትርጉሙ ክትርድኦ ዘሸግረካ ኮይኑ ትረኽቦ ሞ ንኣብነት ኣብ ኣንጎላ ዘሎ ፖርቹጊስ ዝኾነ ወይ ኣብ ደቡብ ሱዳን ዘሎ ዓረብ ዝኾነ ወይ ኣብ ገለ ዘሎ ዋላ ብእንግሊሽ በትትፈልጦ ቋንቋ ኮይኑ እውን ንምትርጓሙ ኣገዳስነት ኣለዎ ስድድ ተብሎት እቲ መርመራ ወረቐት ብዝኾነ ቋንቋ ዝተጻሕፈ ንሕና ተርጊምና ከምዚ ከምዚ እዩ ትትርጉሙ ከምዚ የመልክት ብከምዚ መንገዲ ከዓ ሓገዝ ክትረክብ ጽቡቕ ኢልና ምኽሪ ንህብ ማለት እዩ ካልእ ንኣብነት ምስ ስፔሻሊስት ተራኺቡ ይመጽእ ሰብ ኣብቲ ዘሎ ዓዲ ምስ ስፔሻሊስት ተራኺቡ ምስ መጸ ምስ ስፔሻሊስት ከምዚ ለተራኺበ እሞ እዚ ኣማራፂ ሂቡኒ ኣነ ከዓ ኩነታቲ እዚ እዩ ስለዚ ዓይናይ ምርጫ እንተወሰድኩ ይሕሸኒ ሕጂ ከምዚ ምስ ዓርክኻ ምስ መሓዛኻ ትመኸሮ ሞያዊ ዝኾነ በቲ ቋንቋ ከም ድላይ ክሓቲትካ ትመኸሮ በዓል ሞያ ምርካብ ማለት እዩ ካልእ ብኦንላይን ከዓ መሰነይታ ምግባር ከዓ ሓደ ካብቲ ኣቐሚጥናዮ ዘለና ንህቦ ዘለና ኣገልግሎት እዩ እንታይ ማለት እዩ እዚ ኣብቲ ዘለኻ ዓዲ ናብ ሓኪም ክትከይድ ከለኻ ወይ ድማ ንቤተሰብካ ናብ ሕክምና ክትሰድድ ከለኻ ብስራሕ ምክንያት ብዝተፈላለየ ምስ ዘይጥዕመካ ናይ ቋንቋ ጋፕ ምዝህሉ ናይ ምርድዳእ ጋፕ ምዝህሉ ንሕና ብኦንላይን ነሰኒ ማለት ሕጂ እንታይ ማለት እዩ ሓደ ከም ቋንቋ ተርጎምቲ ካልኣይ ከዓ ነቲ ሜዲካል ተርሚኖሎጂ ነቲ ሜዲካል ዝኾነ ቃላት ካብ ሓኪም ተረዲእና ነቲ ተሓካሚ ምርዳእ ነቲ ሕሙም ከዓ ናይ ኣገላልፃ ሽግራ ንኣብነት ሓደ ሰብ ቃንዛ ከመይ ዝገብረካ በዚ ሕቆ ይፍልፀኒ ክብለካ ክእል ሕጂ ኣነ ክርዳእ ክእል እታ ሕቆካ ምፍላፅ እንታይ በቲ ናይ ሕብረተሰብና ኣገላልፃ ሽዑ ንዓኣ በቲ ሜዲካል በቲ ናይ ሕክምናዊ ቋንቋ እንታይ ክብል ከም ዝደለየ ብትክክል ነቲ በዓል ሞያ ነቲ ስፔሻሊስት ምርዳእ ኣብ ከምኡ ንተሓጋገዝ ኢና ካልእ እንታይ እዩ ስልጠናታት ንህብ ኢና ሕጂ ምስታ ዝበልካዮ ሕቶ ቀድም ኣቢልካ ኣብዚ ስለ ዝተኣሳሰር ኢና ኣብነት እቲ ስልጠናታት ዓውደ ብዙሕ ኢና ጌርናዮ ምክንያቱ ኩሉ ዓይነት ዕድላት ንምኽፋት ማለት እዩ ነቲ ተገልጋሊ ንኣብነት ሰብ እንታይ ይሓትት ብጠለብ ሰብ ዝመፅእ እዩ ሕጂ ገሊኡ ርእሲ ተሓዊስናዮ ዘለና ኣተዓባብያ ቆልዓ ናይ ኣተዓባብያ ቆልዓ ስልጠና እንደሊና ስክሪን ታይም ክንደይ እኹል ስክሪን ታይም ዝበሃል ኣመጋግባ ከመይ ካ ትገብሮ ንቆልዓስ እንታይ ዓይነት ኣመጋግባ ይፅቡቕ ናይ ክታበት ጉዳይ ከንታይና ንገብሮ እዚ ኦቲዝም ገለ ዝበሃል ፍርሓና ኣለዎ ከመይና ክንጥንቀቕ ዘለና ምዕባለ ናይቲ ቆልዓ ክፅቡቕ ድዩ ዘሎ ወላ ገለስ ብከመይ ኣነ ብቐረባ ክከታተል ሕጂ ናይ ኣተዓባብያ ቆልዓ ስልጠና ከም ዘድሊ ተረዲእና ማለት ሕጂ ካልእ ናይ ግዜ ጥንሲ ኣብ ግዜ ጥንሲ ሓደሽቲ ሰብ ሓዳር ይኾኑ ጥንሲ የጋጥም ስለዚ እንታይ ዝግበር ቀደምሲ ምስ ወለድኻ ምስ ኣሕዋትካ ምስቶም ሳንዳታትካ ኮንካ ስለዝኾነ ብቐረባ ሕጂ እውን ግበር እዩ ብቴሌፎን ሓበሬታታት ምልዋጥ ኣሎ ግን ሞያዊ ሓበሬታ ድማ ክትረክብ ስልጠና ምሽ ናይ ወርሒ ድዩ ናይ 2 ወርሒ ስልጠና ጌርካስ ፅፉፍ ኩሉ መዳያዊ ስልጠናን ኣገልግሎትን ወይ ምኽርን ክትረክብ ምኽኣል ካልእ ንሕብረተሰብና ብጣዕሚ ሸጊሮ ዘሎ አንተ ወይ ጠቂስካዮ ነርካ ነቢያት ሓፍተይ ምስቲ ዘለዋ ኣብ ውላዳ ዝገበረቱ ኣዝዩ ዕዉት ኣብ ትሕቲ ኣምላኽ ፃዕሪ ብሕክምና እውን ሞያኣ ስለ ዝኾነ ላይሰንስ ዘለዋ ነርስ ኣብ ኣሜሪካ ስለዚ ካብቲ ብዙሕ ዝፀዓረቶን ዝተሞክረቶን ዘንበበቶን ሓኻይም ዘማኸረቶን ሕጂ ንባዕላ በዓል ሞያ ናይ ኦቲዝም ስፔክትረም ዲስኦርደር ኮይና ኣላ ማለት እዩ ስለዚ ብዙሕ ምኽርን ሓሳብን ስልጠናታትን እያ ትህብ ስለዚ እዚ ኩሉ ክትገብር እንድሕር ኮንካ በይንኻ ኩሉ ክትገብሮ ይትኽእልን ኢኻ ከምቲ ዝበልኩኻ አንተ ወይ እውን ዝገለፅክዎ ኣነ ሓፈሻዊ ሓኪመ ኣብ ኩሉ ዓይነት ዕዉት ዝኾነ ሞያዊ ምኽሪ ንምሃብ ፕራክቲካል እውን ኣይከኣልን እዩ ስለዚ እንታይ ክትገብር ኣለካ ሰብ ሞያ ተሳትፍ ኣለካ ሕጂ ኣብዚ ናይ ኦቲዝም ንኣብነት ኦልሬዲ ሓደ 3-4 ሰባት ዝተመዝገቡ ኣለዉ
ስልጠና ዝፅበዩ ዘሎ ማለት ሕጂ እቲ ስልጠና ኣነ ጥራይ ኮንኩን ክህቦ ስለዚ ነቢያት ክትዕደመ ኣብቲ ስልጠናቲ ነቢያት እቲ ዘለዋ ፍልጠትን ሓሳብን ክተካፍልያ ካልኦት እውን ኣገዳሲ እንድሕር ኮይኑ ሰብ ሞያ ኣሳቲፍካ ዝጠቅም ፕራክቲካልሲ ኣብቲ መዓልታዊ ህይወት ናይቶም ተገልገልቲ ትርጉም ፋይዳ ዘለዎ ነገር ምቕባል እዩ ስለዚ በዚ ደረጃ ክሪኦ ከለና ምስ ካልኦት ሰብ ሞያ ናይ ምትሕብባር ነገር ኣገዳሲ እዩ ማለት ኣብ ካናዳ ኣሎ ሕጂ ንፈልጦም ብዛዕባ ናይ ጭንቀት ብዛዕባ ናይ ኣዲክሽን ስልጠናታት ዝወሰዱ ወይ ኣብ ከምኡ ስፔሻላይዝ ዝገበሩ ሰባት ሕጂ ንስኦም እንታይ ኢና ንዘራርብ ማለት እዩ ንሶም ነዚ ዓይነት ሞያዊ ስልጠና ንክህቡ ምክሪ ንክህቡ ምስኦም ኮላቦሬሽን ወይ ምትሕብባር ጌርካ ሰብ ናባኻ ክመፅእ ከሎ እቲ ዝበለፀ ክረክቦ ዝኽእል ሞያዊ ሓገዝ ንክረክብ ባይታ ምፍጣር ማለት እዩ ካልእ ናይ ሽኮርያ ናይ ደም ብዝሒ ናይ ኣመጋግባ ዝተምህሮ እቲ ብሓፈሻዊ ሓኪም ዝድህሰስ ዝትንከፍ ጉዳይ ኣዝዩ ሰፊሕ ክነሱ ግን ልክዕ ከምቲ ኣብ መዓልታዊ ህይወት ናብ ሆስፒታል ክንሰርሕ ከለና ንገብሮ ሓደ ተሓካሚ ይመፅእ ጉዳዩ ይነግረካ ጉዳዩ መርሚርካ ነን ባዕልኻ ክትሕክሞ ትኽእል ባዕልኻ ትሕክሞ ስፔሻሊቲ ዘድልዮም ዝኸውን ከዓ ሪፈር ከም ትገብሮ ማለት ስለዚ ነዚ ዕውት ንምግባር እንታይ የድሊ ኮላቦሬሽን የድሊ ሕጂ ምስ ብዙሓት ሰብ ሞያ በዚ ኣጋጣሚ ኣብ ዝተፈላለየ ዓውዲ ዝነጥፉ ዘለው ኤርትራውያን ዋላ እውን ካልኦት ምሳና ኮላቦሬት ክገብሩ ምስ ደልዩ ኮንታክት ምስ ዝገብሩና ኣብቲ ሞያዊ ስራሕና ብምትሕግጋዝ ነቲ ህዝብና ዕውት ዝኾነ ፅፉፍ ዝኾነ እንዳ ኣብቲ መዓልታዊ ህይወት ለውጢ ዘምፅእ ዝሕግዝ ኣገልግሎት ንምሃብ ክንተሓጋገዝ ንኽእል ኢና ማለት እዚ በይንኻ ዝግበር ኣይኮነን ብርግፅ እቲ ዝምድናታት ከዓ ምስ ውልቀ ሰባት ጥራይ ዘይኮነ ምስ ውልቀ ሰባት ሰብ ሞያ ጥራይ ዘይኮነ ምስ ሕክምናታት እውን ንኣብነት ኣብ ካምፓላ ፅቡቕ ናይ ጥዕናዊ ኣገልግሎት ክሊኒካት ናይ ምኽፋት ይዕንብብ ኣሎ ፅቡቕ ኣሎ ገሊኦም ቅድሜና ዝነበሩ ገሊኦም ድሕሬና ዝነበሩ ገሊኦም ካብ ምሳና ዝተምሃሩ ዶክተራት ሓኻይም እዮም ዘለው ኣብ ካምፓላ በዓል ዶክተር ዮናታን ናይ ስኒ ሕክምና ንኣብነት ዮኒ ሜዲካል ሴንተር ዝብል ሕክምና ፅቡቕ ዝኾነ ዓመታት ዝገበረ ሕክምና ካልኦት እውን ኣለው ሕጂ ምዚኦም ኮላቦሬት ገበ ሓደ ሰብሲ ካብ ካምፓላ ኣነ ከምዚ ኮይነ ኢሉ ኩነታት ጥዕኑ ምስ ነገረኒ እሞ ብኣካል ከይዱ ክገብሮ ዘለዎ ነገር ምዝህሉ እንድሕር ኮኔክሽንስ ምስቶም ናይ ጥዕና ማእከላት ሃልይኑ ኮይኑ እንታይ ዝገብር ብቐጥታ ምስ ከደ ከይተጋየሸ ሂስትሪኡ ኩነታቱ ናብቲ ክሊኒክ ብምስጋር ወይ ብምስዳድ ከምዝን ጥዕናዊ ኩነታት ኣለዎ ከምዚ ዓይነት ሓገዝ እዩ ዝደሊ ከም ዝግበሩ ኢልካ ነቲ መንገዱ ተጣጣሐሉ ማለት እዩ ስለዚ ናይ ጥዕና ማእከላት እውን ከምኡ እቲ ኔትወርክ እንዳገበርና ኢና ንኸይድ ዘለና ስለዚ ብከምዚ ደረጃ እዩ እቲ ምትሕብባር ክንገብሮ ንደሊ ካብዚ ብምስጋር እውን ሓደ ካብቲ ዝዳለወሉ ዘለኹ ዋላ እውን ነጣጥሖ ዘለና ነገር ዌብሳይት እውን ነማዕብል ስለ ዘለና እንታይ እዩ ሰባት ካብ ኤርትራ ካብ ዝተፈላለየ ቦታ ብፍላይ ካብ ኣፍሪቃ ከቢድ ሕማም ዝሓሙ ንበል ካንሰር ወይ ከቢድ ዝኾነ ስፔሻላይዝድ ሕክምና ዘድልዮ ጉዳይ ብጎፋንድሚ ብክንደይ ኮለል ናብ ህንዲ ናብ ቱርኪ መገሻታት ብዙሕ እዩ ዘሎ ሕጂ እዚ ኣብዚ ከዓ ብዙሕ ዓይነት ሕልኽላኻት እዩ ዘሎ ንኣብነት ዓይናይ ሕክምና እቲ ዝሓሸ ኣገልግሎት ክትረኽበሉ ትኽእል ዓይናይ ከቲ ዝያዳ ርቱዕ ዋጋ ብርቱዕ ዋጋ እቲ ዝሓሸ ኳሊቲ ንምርካብ ሓገዝ ብጣዕሚ ዘድሊ ሕጂ ብቤተሰብ ብምሕዝነት ብመምሃርቲ ዝነበሩ ገለ ብዙሓት ሰባት ኣበይን ተኸድና ሓይሸና ኣበይናይ ሆስፒታል ሓይሽ ከመይን ተገበርና ይሕሸና ኢሎም ዝሓገዝኩም ብዙሓት ሰባት ኣለዉ ቅድሚ ሕጂ ስለዚ እንታይና ንገብር ዘለና ሕጂ ድማ ዝኾነ ከምኡ ዓይነት ሕክምናዊ ድሌት ዘለዎ ናባና ምስ ዝመፅእ እንታይና እንደሌሉ በቲ ድሌቱ መሰረት በቲ ኩነታት ጥዕኑ መሰረት ኣበይናይ ዓዲ
أبيني هوسبيتال بزحش واقع زحش أقلقلو تركب مصنعة نقبرلو كونكت نقبرو مالتي سلازي اتي رأي تحسب سفيحو كله 100 تتناققو أقلقلوتو زيجمرلو زيجمر خالو جن بخمس درجة أسفحنا يزريو أسفحنا خانسر حلو زلنا أب ساعات زيت صحفيت ويدما تحقق أورجانيزر لاتني أسيستانت ناتي مالتيو نتزمت وحزي مسج نمزقاب أورجانيز تجيرو أيناي أرجنت زي كونا أيناي قطرة مع ستحاز مسكفليت زتحاز قداي نازيتات بمقلول زخونة من قدي أورجانيز تقبر أسيستانت علات النهجي اتي ناي بروفيشنال نيتوركينج كاني ناسرحنا له نخيدا لنا مالتي ብዙሕ የተዛሪበ ክገልጾ ፈቲነ ግን እንድሕር ዝኾነ ዝረስዕ ክወሉ ኢኻ ኣዘክረኒ ኢሳያስ ሓወይ ሕራይ ዶክተር ቴድሮስ ብጣዕሚ እየ ዘመስግን ገለገለ ሕቶታት እውን ኣብኡ ክሓቶ ዝግባአኒ ኣካቲትካዮ ስለ ዘለኻ ኣይፀላእኽዎንቲ ነዊሕ ትንታነ ወይ ነዊሕ ጌርካ ነቲ ዝገለፅካዮ ነቲ ዓውዲ ደስ ኢሉኒ ፅቡቕ ሓጋዚት ኣላትካ ኣነ بس قط أمي حبرت سبنا خطكم نعخا ونكرخبوخا نبت زغطل حطي كخيدة جن تايل كان يركا ولاون ترجمينا نتي نقوم قحصر زلوا وصب كن ترجمينا نعم نتفزقنا عودي نيبع له قوم قالوا أب medical doctors كاني تتقاملو terminology لكم سلزي إنجليش للتجارب كان نتي terminology تفضل مالتون سلزي كونه أبزي حبرت سبنا دقفيد ليو أكاونتين ديو أبزخونه نجار نحن يبعلو قانقواتات على نورمال تجاربو قانقوا كقلت زي كلماتي سلازي نتي terminology نايستفر اللي عودي بخيلاتات قصنا نكلو نتي تداليو ويكترخبو تدالي عقل بلوتات حاجة زخينو يركب مالتيو أنا بزقات أمون أب health insurance من 3 عامات سلسرحكو لزي تولز اللها perfectly يرداني تي medical terminology سمو أزدي إذا مسكناك بتاع مخان حبرت سمنا تقام زخانة نجار بقان قانا ونسلا زخانة النازل له حزب خا كابزي كربح كابز بلي نعاون عدي من أبزم صخخة نسلا زي خا أزين نامسكنكو حنز سكرينز كذا ذكر كان يشير في جبرامو ترى عند حاليا تايلكات صنيحكا التعبابيا قلعو زملكات ونقلل كالعلكات صنيحكا مو بزقات أمي كبرات خطاتلتي صباح سنبت مالتيو ساعة 10 حدا بنا نيويورك تايم و إيسترن تايم مالتيو ويدما ببرلين كا ساعة 5 يخخون ز 10 خطة بزلا زي أبزي جيجا 5 برلين تبزلا كن تخكل ياموني 10 حدا بنا نيويورك ساعة 5 PM بنا برلين أقوطاترا كم زتريو زلهم مسحونا كيلا حقوس جبر ميكائيل التعبابيا قلعة أبنا نبينو بهلن وانن زبل مصحف صحيح له بزعبات مصحفون بزعبات تعابيا قلعان انتاي يمثل نزبل كقرب لكم مخاني بزقاتامي دكتور لذكرني ابزي شير غير زلخو يغني لي نعاس لزل علكا دكتور تيدروس نابتي زغصل بزحك حزكاني حتتاتي خيدي حنتي نالبات حجي تقلقلتي ويتطقمتي نعاخا نوفيسكا تيد هيلز اونلاين بخمي كرخبهم يخلو نزبل تخططلتنا حبريتات تبلي بفلايك او زلو ابي غاندا هونو انغولا زلو حزبنا بزحات لزغنون قداموتنا يزي ነገር ዝተጠቀምት መታን ኮኑ حبريتات كتهبنا بخمي بخا خمس خلو نسا قرب تقلصلنا دليل بتعم صبغ اتي بخمي كرخبونا خلو زبل اقداسي نغاريو تيد هيلز إلهم أب فيسبوك وي أب جوجل سيرش مستقبرو كرخبو يوم اتي ناي سوشيال ميديا بريزنس وي ما ابتي مرخب بزوحات ابتي محبراوي ميدياتات زيادة زرقحنا نداس فحنا كيدينا ويب سايتون ديفلوب وين نمعبل لنا أبو ناي واتساب قصرنا أبزون كتقمتو كترخبو تخليهم أبتي description ويا أب تحتي تتيد هل زبل ترى أبز بوستر تري وخمسة لهم أبت واتساب قصري
بمصحف እንታይ ከም ዝደለኹም እንታይ ዓይነት ኣገልግሎት ከም ዘለኹም ክትጽሕፉልና ትኽእሉ ኢኹም ዝኾነ ዓይነት ሕቶ እንታይ ዓይነት ኣገልግሎት ኢኹም ትህቡ ኢልኩም እውን ምሕታት ይከኣል እዩ ካልእ መንገዲ ድማ ኣብ ፌስቡክ ምስ ኣተኹም ጉግል ፎርም ኣዳሊና ኣለና ሕጂ ብቲ ጉግል ፎርም ኣቲኻ ገለ ሕቶታት ኣሎ እንታይ ዓይነት ጥዕናዊ ሓገዝ ኢኻ ደሊኻ ዘለካ ጥዕናዊ ድሕረ ባይታ ከመይ እዩ ዝብል ገለ ሕቶታት ይሓትት እሞ እዚ ድማ ስክሪን ገብሮ ማለት እዩ ነቲ ጉዳይካ ኣብ ከመይ ዓይነት ኩነታት ከም ዘለካ እንታይ ዓይነት ኣገልግሎት ከም ትደልን ብቐሊሉ ንሕና ክንረኽቦ ንኽእል ማለት እዩ ስለዚ ብፌስቡክ ሜሴጅ ብምግባር ብኢንስታግራም እውን ብዋትሳፕ እውን ክትረኽቡና ትኽእሉ ኢኹም ብቐጥታ ማለት እዩ ስለዚ ንኣብነት ሲ ኣብ ቀረባ እዋን ሲ ኣብ ኣሜሪካ ትርከብ ሓንቲ ሰብ እንታይ ዓይነት ኣገልግሎት ኢኹም ትህቡ ናብ ሓኪም ከይደ ነይረ እቲ ሓደ ሓኪም ከምዚ ኢሉኒ እቲ ሓደ ሓኪም ድማ ከምዚ ኢሉኒ ስለዚስ እንታይ ተገበርኩ ሓይሽ እንታይ ተማሃር ሕጂ ኣብ ኣሜሪካ ናይ ስፔሻሊስት ወይ ናይ ሰሞያ ጥዕና ኣማራፂታት ተሳኢን ይኮነን ግን ሓደ ሓደ ግዜ ስታይ ትደሊኻ ከምዚ ምሻሎ ዘማኽረካ ወይ ድማ ዝሓሸ ነገር ዝሕግዘካ ነገር ትደሊኻ ስለዚ በቲ ዘለዋ ብዙሕ ናይ ሪዛልት ውፅኢታት ድማ እምበኣር በዚ መሰረት እዚ ይሕሸኪ በዚ ምክንያት እዚ ኢልካ ምምኻር ትህብ ከምኡ ድማ ኣብ በዓል ደቡብ ሱዳን ዘለው ኣብ በዓል ሱዑድያ ዘለው ቀጥታ ናብ ሕክምና ከይዶም ንክረኣዩ ዝሽገሩ ወይ ድማ ዘይረኽቡ ድማ ብቐጥታ ቴሌፎን ብዋትሳፕ ፅሒፍ ኣቢሎም ወይ ድውል ኣቢሎም ከምኡ ሕክምናዊ ሓገዝ ዝረኽቡ ማለት እዩ ስለዚ ክሳብ ሕጂ ውፅኢቱ ፅቡቅ ኮይኑ ኢና ረኺብናዮ ዘለና እቲ ህዝብና እውን ዋትሳፕ ብብዝሒ ስለ ዝጥቀም መብዛሕትኡ ሰብ ብዋትሳፕ ክረኽበና እዩ ዝመርፅ ክሳብ ሕጂ ስለዚ ብዋትሳፕ ክትረኽቡና ትኽእሉ ኢኹም በዚ ኣብዚ ተፃሒፉ ዘሎ ቁጥሪ ማለት እዩ ኣራይ ብጣዕሚ ፅቡቅ ክቡራት ተኸታተልቲ ከምዚ ዶክተር ቴድሮስ ክብሎ ፀንሐ እታ ናይ ዋትሳፕ ቁፅሪ ኣብዚ ታሕቲ ኮላዝ ናው ኦን ዋትሳፕ ትብዘላ ፕላስ ሳይን 250 79 55 78 68 9 እያ ስለዚ ብዋትሳፕ ጌርኩም ንዶክተር ቴድሮስ ይኹን ወይ ድማ ናቱ ሪሰፕሽኒስት ስለ ዘላ ኣብኡ ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ምናልባት ብዚኣ ወሲኸ ክሓተካ ዝደሊ ተገልገልቲ ንረኽብዎ ሙያዊ ጥዕናዊ ኣገልግሎት ዝኽፈል ክፍሊት ብሓፈሻ ዋላ እኳ ቃል ብቓልቲ ዘይገለፅካዮ እንታይ ይመስል ብኸመይ ክኸፍሉ ይኽእሉ ንዝብል ብኦንላይን ዝወሃብ ክንክን ጥዕና ዝሽፍን ናይ ጥዕና ክንክን ኢንሹራንስ ከ ኣሎ ዶ ወይ ሄልዝ ኬር ቤነፊት ማለት እየ ኣሎ ዶ እዚኣ ኣነ እውን ኣይፈለጥክዋን ዘለኹ ከምቲ ዝበልኩ ቀድም ኣቢለ ን30 ዓመታት ዝኣክል ኣብ ሄልዝ ኢንሹራንስ ክሰርሕ ፀኒሐ እቲ ናይ ሄልዝ ኢንሹራንስ ንኣብነት ኣነ እቲ ናተይ ሄልዝ ኢንሹራንስ ምናልባት ካቨር ክገብረለይ ይኽእል ዶ ኣይኽእልን ዶ ከምኡ ክትቅበሉ ትኽእሉ ድኹም ነዚ ተናኸፍቲ ነገራት ክትሕብረና ዶክተር ቴድሮስ ሕራይ ኣገዳሲ ሕቶ እዩ ናይ ኣከፋፍላ ጉዳይ መጀመርያ ሕጂ ነቲ ህዝብና ዝያዳ ክተባባዕ ዝያዳ ምሻሎ ብፍትሓዊ መገዲ ብርትዓዊ መገዲ ዋላ እውን ቅድሚ እዚ ቴድ ሄልዝ ምጅማረይ ገርመካ ቤተሰብ ክኾኑ ክእሉ መሓዙትካ ደቂ ገዛውትካ ደቂ ቤተክርስትያን ምሳኻ በትን ይድውሉልካ እዮም ሕጂ ዶክተር እዛ መድሃኒት ስከረኣያ ከመይ ኣወሳስዳ እዛ ሪዛልት ሂቡኒ ዶክተር ሲ ከመይ ተሓይሽ ገለ ከምዚ ተፀሊእኒ ሕጂ ከምቲ ኖርማል ትዕልሎ ማለት ምስ ቤተሰብካ ምስ መሓዙትካ ከምዚ ግበር ከም ትግበር ትበሃሃል ኢኻ ሕጂ ሓደ ግዜ ከዓ ስራሕ ፅዕ ቅብለካ እሞ ከይመለስካሉ ትተርፍ ወይ ከይሓተትካዮ ትተርፍ ማለት እዩ ሕጂ ነዚ ቁርብ ቅርፂ ትሒዝናዮ ማለት እዩ ቅርፂ ትሒዝናዮ ቅርፂ ክነትሕዞ ከለና ግን ብተመጣጣኒ ዋጋ ብፌር ዝኾነ ምሻሎ ብዙሕ ነገር ኣብ ግምት ብዘእተወ ፌር ብዝኾነ ብፍትሓዊ ዋጋ ኢና ሕክምናዊ ኣገልግሎት ንህብ
اتي اكفافلا ككم تهاجر يجي ابت معبول هاجر ابت معبول عالم زركبو ابنت اب اوروبا كندا امريكا قال زركب سب زخونه ناي بايبال وي ناي اونلاين مخفل منقد ندحريب كايو كي تشجرك كخفل خيلي اب منالبات اب افريقيا زلو وي اب سعودي زلو وي اب قال زلو خا اتني اونلاين اغلغلوت زيبلو ككم تخبابيو نابنت ناي موبايل ماني لو ناي بانك اكاونت اغلغلوت على عدو نتعدو زمسل مخفل منقدي ادالينا لنا مالتي حجي ابت زلوكم عدي زلو اتزقال لمنقدي نسو ينا نጥቀም ابت مخفال مهنياتو سبت زخلو كخفل زلو ات اكفافلا خا بت ناي تعدي باطيرا اي مالتي بت زلو خايو عدي باطيرا حجي اتنا انشورانس زبلكايو اقداس نغريو انشورانس اندحرالي كاس توسخ نغر بكاش كاب تخفل انت انشورانس كتጥቀም ازيو صبو نغريو እዚ ግን ምስ ግዜ እና ማዕበልና ይንኸይዲ ኣብዚ ሕጂ እዋን ከምኡ ዓይነት ኣገልግሎት ኣይጀመርናን ዘለና ግን ኣገዳሲ ነገር እዩ በዚ ኣጋጣሚ እንዳሰራሕናሉ ንኸይዲ ክኸውን ማለት እዩ ብጣዕሚ ፅቡቅ ዶክተር ቴድሮስ ኣዝየ ዘመስግነካ ምናልባት ዳርጋ 45 ደቂቃ ጌርና ኣለና ካልእ ብልጭ ዝብል ሕቶታት እንተዘይቀሪቡለይ ሓንቲ ናይ መወዳእታ ሕቶን ለበዋን ክትከውን ትኽእል ኢለ ዘዳለኹልካ ኣላ ቅድሚ ናብኣ መኻደይ ግን ምናልባት ናብቲ ናይ ዌብሳይት እውን ክንገብር ኢና ዝብል ክትዛረብ ፀኒሕካ እሞ ኣገዳሲ እቲ ዌብሳይት ምህላው ኣብዚ ከዓ ምናልባት ኣነ ረከመንድ ክገብረካ እስኪ ምናልባት ዘይትፈልጦ ሰብ እዩ ግን ሓደ ኣሎ ሓውና ፊልሞን ሓጎስ ዝበሃል ኣብዚ ክትሓባበረካ ይኽእል እዩ ዝብል ርድኢት ኣለኒ ምክንያቱ ፊልሞን ከምኡ ዓይነት ፀጋ ዘለዎ ብከምኡ ዓይነት ትምህርቲ ተማሂሩ ኣብ ዝለዓለ ደረጃ ዝበፅሐ ምስ ምዃኑ ሓውና ፊልሞን ሓጎስ which is ንዓኻ ሓውኻ ምስ ምዃኑ ምስኡ ዝዛረብ ዘለኹ ኮይኑ እዩ ዝስምዓኒ ዘሎ ድምፅኹም ይኹን ዳርጋ ትርኢትኩም ሞር ካብ ናብ ዮናስ ናብ ፊልሞን ሓጎስ ተመሳሰል ኮይንካ ተሰሚዕካኒ እሞ I recommend my friend ፊልሞን ሓጎስ ማለት እየ ኣብቲ ዌብሳይትካ ቁሩብ ስራሓት ክሰርሕ በዚ ኣጋጣሚ it's on record ማለት ኢኻ ተዛሪብና ኣለና ተስፋ ገብራ ይሕብረኒ ንኸው በቃ እቲ ናትካ ሪኮመንዴሽን ኣኽብረየ ግን ሓቂ ዘረባን ኣይግድን ምስ ፊልሞን ኣብቲ ናይ ዓውዲ ስለ ዘሎ ዓይናይ ሓይሽ ዓይናይ ይበልፅ ዓይናይ ይፅብቕ ስታይ ከዓ ናይ ስትጋ ከዓ ውስኻ ኣቢሉ ሲ ፅቡቕ ነገር ዋጋ ከዓ በዚ ዝበልካ ሪኮመንዴሽን ተሓባቢርኒ ተስፋ ገብር እሞ ዶክተር ቴድሮስ ነዊሕ እውን ከይሒዘካ ድሮ ናባኻ ብፍርክለይቲ ቀሪቡ ዘሎ ሩዋንዳ ኣብ መወዳእታ ኣብ ዲያስፖራ ማለት እዩ ንዓኻ ዝመስሉ ብዙሓት ኤርትራውያን ዝተፈላለዩ ሰሞዮ ኣለውና ሰሞያ ሕጂ እዚ እቲ ንዓይ ሓደ ካብቲ ዘሐጉሰኒ ምክንያቱ ኣብዚ ኩሉ ሻዕ ፖለቲካዊ ጥራሕ ዘይኮነ ነቲ ህዝቢ ከተጨንቆ እታ ሃገር ፅባሕ ንግሆ እውን ንዓኻትኩም ዝኣመሰሉ ፀጋታት ከም ዘለውዋ ኣወዳት ኣዋልድ ወጣስ ሓያሎ ምሁራት ስለ ዘለውዋ ሲ ፅባሕ ንግሆ ነዞም ኤርትራውያን ሰሞያ ብዘለዎም ሞያዊ ክእለቶም ነታ ሃገር ክሕብሕብዋን ከልዕልዋን ተስፋ ክኾንዋን ከም ዝኽእሉ ኣሚነ እያ ከምዚ ዓይነት መደባት ከዳሎ ከለኹ ደስ ኢሉኒ ዝገብሮ እሞ እቲ ክእለቶም ንባዕላቶም ንሕብረተሰብ ንምሕጋዝ እንታይ ለበዋ ክተተሓላልፈሎም ትፈቱ ካብ ነብስኻ ጀሚርካ ኣብ ዝተፈላለዩ ዓውዲ ዘለው ሰሞያ ትክክል ማለት ሲ እቲ ትመሃሮ እቲ ተፅንዖ ናይ ግድን እውን ብትምህርቲ ኮሌጅ ኣቲኻ ወይ ገለ ጥራይ ዘይኮነ ካብ ሂወትካ እውን ትምኮሮ ኣብ ሂወትካ ዝተምሃርካዮ ፅቡቕ ነገራት ክተካፍሎ ከለካ እዩ ዝበዝሕ ተካፍሎ ከለካ እንታይ ይኾን ማልቲፕላይድ ይኾን ይብርክት ስለዚ እንታይ ግን ነቲ ክተበርክት ኢልካ ክትሓስብ ከለካ ቁርብ ትለይ ካብቲ ናትካ ኮንፈርት ዞን ካብቲ ናትካ ምቹእ ዝለመድካዮ ነገር ቁርብ ኣውፅእ ስለ ዘብለካ እቲ መበገስ ነገር ዓቐበት እዩ ቁርብ ብርትዕ ዝበለ እዩ ሕጂ እንታይ እየ ንኩሎም ኣብ ሰብ ሞያ ከበርክቱ ዝደልዩን ዓቕሚ ዘለዎምን ብዘይ ቃል ዓለም ድማ እቲ ብኸመይ ትሕግዝ ዝኣሉ ዝፈላለ እምበር ከበርክት ዓቕሚ ዘይብሉስ ዳርጋ የለን ክበሃል ከኣል እንታይ እዩ ምጅማሩ እዩ
እንታይ ማለት እየ ከይጀመርካዮ ሙሉእ ስእሊ ኣይረኣየካን ዝኾነ ዓውዲ ዝኾነ ዝተዓወቱ ሰባት ኣብ ዓለም ዘለዉ እንድሕር ርኢና ነገራት ምስ ጀመርዎ እዩ ቀስ ኢሉ ናብዚ ሕጂ ዘለዎ ደረጃ ናብቲ ዝዓበየ ደረጃ ዝበፅሕ እምበር ካብ ስክራች ኮፍ ኢሎም ንኩሉ ነገር ኣይሓስብዎን እዮም ኣይቐምጥዎን እዮም ግን መበገሲ 1 2 3 4 ኣገደስቲ ነጥብታት ጌርካ ምብጋስ ምጅማር ምስ ጀመርካ ሽዑኡ ኣብቲ ጉዳይቲ ቀስ ብቀስ ሓደ ስጉምቲ እንዳገበርካ ምምዕባል እንተ ዘይሰርሕካ ፀገም የለን ብካልእ መንገዲ ከዓ ትብገስ ማለት ሕጂ ፌል ንክትገብር ከይተሰከፍካ ምብጋስ ምስ ተበገስካ ኣጀስትመንትስ ምግባር ምትዕርራይ ምክሪ ምቕባል ሓሳብ ምቕባል እናተምሃርካ ምኻድ ኣብ ርእስኻ ከዓ ምትእምማን ምክንያቱ ንስኻ ኢኻ 99 ሚእታዊት ናይ ሂወትካ ተማእዝኖ ትሓስበሉ ካልእ ሰብ ርእይቶ ጥራይ እዩ ዝህበካ ስለዚ እቲ ናይ ካልእ ሰብ ርእይቶ ሓጋዝ እዩ ግን at the end of the day ኣብቲ መወዳእታ ንስኻ ኣብ ትሕቲ ኣምላኽ ንኣምላኽካ ሒዝካ ንፈጣሪ ሒዝካ ንሂወትካ እቲ ትኸደሉ ትዕወተሉ መንገዲ እቲ ዝያዳ ክተበርክተሉ ትደሊ መንገዲ እቲ ንዓኻ ፉልፊልመንት ዝህበካ ምልኣት ዝህበካ ነገር ክትገብር ክትብገስ ኣለካ ስለዚ ኣብ ምብጋስካ ዓወት ኣሎ ሓደ ስጉምቲ ምስ ሰጎምካ ካልኣይ ስጉምቲ ናብ ሳልሳይ ስጉምቲ ናብ ዓወት በፂሕ ኢለ ዝኣምን ብጣዕሚ እዚ ዓይነት ድምፂ ህዝብና ክሰምዕ የድልዩ መንእሰይና ክሰምዕ የድልዩ ብዙሕ ዓቕሚ ኣለዎ ኩሉ ሰብ ብዙሕ በዓል ሞያ ኣሎ መንገዲ ዝሰኣነ ዓይነት ወይ ድማ ፍሒት ምባል ዘይተበገሰ ዓይነት ግን ዝኽእል ስለዚ በዛ ኣጋጣሚ እዚኣ ትኽእል ኢኻ ክብሎ ደሊነ ሰብ ትኽእል ኢኺ ጥራይ ምብጋስ ምፍታን ንኽትጋግኻ ዘይምፍራሕ ስለዚ እዚኣ ክብል ዝደሊ يغني لك أذا حتى سلازة حاتتكاني بزوحات من إسيات علو سمويا بزوحت أجاتات زلوا أي تتحابوا وجههم وسقبلوا فتنوا تبقسوا قبل ديال مالتي الراي تعمل تبو دكتور تيدروس أزي إذا مسكنا كان نسلك زيخة نايلومي مدبنا أبزي كنفصلينا نتزهب كنا موياوي تمرتخا كمون نتي كفيت كازلخا تيد هيلز زبل ناي اونلاين حكمناوي راديات تهبلو تسفا قبر ابزا فيديو زي اتمليسكم تروحوا اون تقطرونا او خوفيل سلازلو كابو سيدكم بفلاي افريقيا زلخم بقربا سلازلخم نحاونا دكتور تيدروس كتو كسوو بو مسرت كاني تقماتكم بقربا كتفتحوا كم تمسوا قديم زبلون تعنا مأسرنا كله سلازخونه حتى هالليكو تعنا نحزي بلتا ولا حد فايدة ون سلازي بلو نثن تنبرن كواليتي زخونه هيوت وي لايف تعنا مزهلو كا سلازخونه قدم كله قدم زاجره اب تعنا انفست نقبر بزغاطامي انا ون ولا دكتور تزيكونكو دكتور تيدروس كمل قالو يدلي نتغزي خاغن ازي مسكنكا اب كال اوان غزي خان دحر فقيدولكا كما يخيدالو كنرئي حدا كالون حصير زخونه نا 15 دقائق نابنت بلاد بريشر وي صقطم تايو دايابيتكس شكوريان تايو كوليسترول ناي سبح صقمات نتاي نزبل حدا رستي نا 15 دقائق استمهرون حزبنا بتقوانكو نخفلطن بيلو خاني انتاي كغبر كم زلوو زحبرن استمهراو زخونه نغرون انا تخاطلتين كنمهار عدل كتبناها بزغاطامي تسفا غبر يغني لي دكتور تيدروس دقيمة يغني لي إساياس كون ري بي ام سلازي عقات عمل عدلن زي عد مزخاء أملاخ انت فقيدو بهوتك عند حرهالينا نزنا قرزي كقبرو بتعمي دزبلاني ناتي باشنيون سلازي صبوق حساباتي صبوق مدبي أملاخ يحقزن امين كبرات تخاطلتي نلومي مستو دكتور تيدروس كابروان دا صنحنا مدب ابزي كنفصمينا بسمكم بسم تخاطلتي دكتور تيدروس ازي اذا مسكنو بطعميه مسكنكا اب كل غزي بخالو تحسو نراخب
تسفا قبر تري حوي بكا أبتي تقبرو كله صراحات كادما أنا صالتو يمنيلكا الجوخا برتع إليه كتبابعك راح يسفتو يغني لي أنا حنتي زي أنا شيء كوميرشال الله هنات خون نسخاقن نتاخا كيد دكتور تيدروس يغني لي إساس تعمل مش عارف بروح ليتي قبل الكاب بروح ليتي خويني وبروح ليتي بروح مشاتي ورات تخطاتلتي نلومي مس دكتور تيدروس كابرواندا صنحنا مدب ابزي فصيمنا لنا كمزا ابز سكرين غير لكم زلخو تريوا زلخم كامينسون وي دما بروخ سنبت شو تبل اب ار بي ام اب قربا اوانات سنبت كزرغ حالكم كجمريا كتكتاتلوا تسفا يغبر كم تريوا زلخم حاونا كميديانيو بلاي غبرا اموني تخطاتلوا سلام من العالم ترك كبرات تخطاتلتنا انه لو انت حدش بالسرعه يزلكم ما تزلوا وتر سنبت اب ار بي ام مدب بروخ سنبت معلتي مسدرا بيتكم مس مقربكم حدش تفصاميتات زتفلالي كوميديتات ጎሞች ይባላል ጋሻ ቴሌፎን መደባት ይዝናልኩም መጻሉ بس قاعد عمزي صعوبون أفضل لهم مس درابيتكم مس مقربكم مس أنا مس مدبروك سنبت لا تزانقوا كتوعلو بس قاعد عمزي قدمكم مدلل سلام انت عناني منه كشاف شو الراحة سلام يقنن لي رايت ورات تخطاتلتي كم زي زراخمو حونا كوميديان مرحاوي ولدو ناي سنبت بروخ سنبت تبل شو الدليلنا له اب قربا اوانات اب ار بي ام اب سنبت كتزرغح كجمريا نمرحاوي ولدو بسمكم بسم تخطاتلتي كمسكنو يفتو مو نلومز نبرن مدب بزي فتسيمي لخو اب كل اوان بخلق حستوك سام نرحب سلام قالتنا بحدنا هنا